بۈگۈن چىسلاغا 2020-يىل 11-ئاينىڭ 24-كۈنى، ۋەتەنداش. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى. غەربىي تىنچ ئوكيان ھالقىغان دۆلەتلەر مۇناسىۋىتى ۋە ناتوغا ئەزا بولغان دۆلەتلەر بىلەن بولغان مۇناسىۋەتلەرنى كۈچەيتىشكە ۋەدە بەردى جو بايدېن. ئۇ يەنە مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ۋە ياۋروپا ئىتتىپاقىنىڭ ئورتاق قىممەت قاراشلىرىمىز ۋە دۇنيادىكى ئەڭ زور سودا ۋە مەبلەغ سېلىش مۇناسىۋەتلىرىمىزدىن پايدىلىنىپ، ئورتاق خىرىسلارغا تاقابىل تۇرۇشنى ئۈمىد قىلىمەن، دېدى. جو بايدېن ھەپتىنىڭ بىرىنچى كۈنى ياۋروپا ئىتتىپاقىنىڭ رەئىسى ئۇرسۇلا ۋون دېر لەيېن ۋە ياۋروپا ئىتتىپاقى دائىمىي كومىتېتىنىڭ رەئىسى چارلىز مايكل ۋە ناتونىڭ كاتىپى جېنس ستولتېنبېرگ، كەچۈرۈڭلار. ناتونىڭ كاتىپى جېنس ستولتېنبېرگلەر بىلەن تېلېفوندا ئايرىم-ئايرىم ھالدا سۆزلەشتى. جو بايدېن ۋە كامالا خاررىسنىڭ، مۇئاۋىن پىرېزىدېنت كامالا خاررىسنىڭ ئۆتكۈنچى ھۆكۈمىتى باياناتىدا مۇنداق كۆرسەتتى: جو بايدېن ياۋروپا ئىتتىپاقى ئەمەلدارلىرى بىلەن تېلېفون سۆھبىتىدە ئۇلارنىڭ جو بايدېننىڭ پىرېزىدېنت بولۇپ سايلانغانلىقىنى تەبرىكلىگەنلىكىگە رەھمەت ئېيتتى. شۇنداقلا غەربىي تىنچ ئوكيان ھالقىغان مۇناسىۋەتلەرنى كۈچەيتىدىغانلىقى توغرىسىدا ۋەدە بەردى. ئۇ مۇنداق دېدى: ئامېرىكا ياۋروپا ئىتتىپاقى خىرىسلارغا ئورتاق تاقابىل تۇرۇشنى، جۈملىدىن يۇقۇملۇق ۋىرۇس، يەر شارىدا سەھىيە ساغلاملىق، بىخەتەرلىكنى تىكلەش، كىلىمات ئۆزگىرىشىگە تاقابىل تۇرۇش ۋە دېموكراتىيەنى كۈچەيتىش جەھەتلەردە خىرىسلارغا ئورتاق تاقابىل تۇرۇشنى ئۈمىد قىلىمەن. پىرېزىدېنت بولۇپ سايلانغان جو بايدېن ياۋروپا ئىتتىپاقى ۋە ئامېرىكا ئورتاق كۆڭۈل بۆلىدىغان مەسىلىلەر، ھەمكارلىشىشنىڭ مۇھىملىقى، بۇ مەسىلىلەر جۈملىدىن ئىران، بېلارۇسىيە، ئۇكرائىنا ۋە بالقان يېرىم ئارىلىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. دىققەت قىلىشقا ئەرزىيدىغان بىر تەرىپى شۇكى، دېدى خەۋەر يازغۇچى. باياناتتا قاتار تىزىلغان ئامېرىكا ياۋروپا ئىتتىپاقى ئوخشاش كۆڭۈل بۆلىدىغان مەسىلىلەر قاتارىدا جۇڭگو دېگەن ئىسىم يوق ئىدى. بەلكى كىشىلەر ئومۇميۈزلۈك ھالدا مۇنداق مۆلچەرلىدى: ياۋروپا ئىتتىپاقى يېڭى بىر نۆۋەتلىك ئامېرىكا ھۆكۈمىتى بىلەن قەدەمنى ۋە مەيداننى ماسلاشتۇرۇپ، جۇڭگو پەيدا قىلغان خىرىسلارغا ئورتاق تاقابىل تۇرىدۇ. ناتو باياناتىدا مۇنداق كۆرسەتتى: كاتىپ ستولتېنبېرگ، جو بايدېننىڭ، ناتونىڭ كاتىپى ستولتېنبېرگ، جو بايدېننىڭ ناتو ھەمدە غەربىي تىنچ ئوكيان ھالقىغان دۆلەتلەر مۇناسىۋەتلىرىنى ئۇزۇندىن بېرى قوللاپ كېلىۋاتقانلىقىغا رەھمەت ئېيتتى. ياۋروپا دائىمىي كومىتېتىنىڭ رەئىسى مايكلنىڭ ئىشخانىسى مۇنداق كۆرسەتتى: بىز جو بايدېنغا مۇنداق تەكلىپ بەردۇق: مۇستەھكەم غەربىي تىنچ ئوكيان مۇناسىۋىتىنى قايتا قۇراش تەكلىپىنى بەردۇق. ياۋروپا ئىتتىپاقى ئەنگلىيە ياۋرو ئىتتىپاقىدىن چېكىنىپ چىققاندىن كېيىنكى تارىخىي ئوڭۇشسىزلىق پەيتلىرىدە، ياۋروپا ئىتتىپاقى باياناتى يەنە جو بايدېندىن ئەنگلىيەنىڭ ياۋروپا ئىتتىپاقىدىن چېكىنىپ چىقىشىنى قوللىغان ئەھۋال ئاستىدا، نازۇك ئىرلاندىيە چېگراسىنىڭ تىنچلىقى، مۇقىملىقىنى قوللاشنى تەلەپ قىلدى. قوللاشنى تەكىتلىدى ۋە تەلەپ قىلدى. بۇنىڭدىن بۇرۇن جو بايدېن لوندوندا مۇنداق دېگەن ئىدى: لوندون 2020-يىل تۈزۈلگەن ياكى تۈزۈلىدىغان ياۋروپا ئىتتىپاقىدىن ئايرىلىپ كېتىش كېلىشىمىگە ئەمەل قىلىشى لازىم. چۈنكى بۇ كېلىشىم ئىرلاندىيەنىڭ تىنچلىقىنى ھىمايە قىلىدۇ. ئۇنداق بولمايدىكەن، ئامېرىكا ئەنگلىيە بىلەن سودا كېلىشىم ئىمزالىمايدۇ. يۇقىرىدا ۋەتەنداشلار، ھازىر ئامېرىكىدىكى سايلام 11-ئاينىڭ 3-كۈنى، ئەمدى 11-ئاينىڭ 24-كۈنىگە، 23-كۈنى كەلگەندە، ھازىر پىرېزىدېنت، يېڭى سايلانغان پىرېزىدېنت جو بايدېننىڭ پىرېزىدېنتلىقى ئېتىراپ قىلىندى. شۇ مۇناسىۋەت بىلەن تۈنۈگۈن 23-كۈنى ئاقسارايدا ھۆكۈمەت كابىنېتىنى تەشكىللىدى. دۆلەتنىڭ ئەربابلىرىنى، چوڭ-چوڭ كاتتا ئەربابلىرىنى بەلگىلىدى. بۇنىڭ قاتارىدا ئەمدى ئانتونى بلىنكېن ئەپەندىنى دۆلەت ئىشلار كاتىپلىقىغا تەيىنلىدى. خۇدا خالىسا ئەتىگەنلىكى ۋە ئەتە، خۇدا خالىسا. ھەممىڭلار سالامەت بولۇڭلار، ھەممىمىز سالامەت بولايلى، ۋەتەنداشلار. بىز ئانتونى بلىنكېننىڭ تەرجىمىھالى بىلەن قىسقىچە تونۇشۇپ چىقىمىز. ئەتە، خۇدايىم بۇيرۇسا، ۋەتەنداشلار.